هيا نقرأ دوما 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 بالعلم نرقى. هيا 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 نقرأ دوما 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 بالعلم نرقى. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالتلاميذ الأعزاء. إذا نتمم تمارين كتاب الفرنسية المستوى الخامس ابتدائي الصفحة 188. عندنا اليوم ليكتور ديكسيون، عندنا واحد البويم، إذا غادي نقرأوها ونشرحوها. جوهي مون تيليفون، يعني أنا أكره هاتفي. سي ان اوبجي اسي براتيك، إنه شيء عملي تماما. مي très souvent problématique، ولكن في كثير من الأحيان يكون إشكالية. puis-je m'en passer aisément، هل يمكنني الاستغناء عنه بسهولة؟ pour vivre en paix et calmement، للعيش بسلام وهدوء. lui qui sonne n'importe quand، هو يرن في أي وقت. si je conduis au même avant، إذا كنت أقود السيارة أو حتى قبل ذلك. et tout moment de ma prière، وفي وقت صلاتي. il hurle fort، c'est la galère، إنه يصرخ بصوت عالي، إنه أمر مزعج. je le hais bien quand il me prend، يعني أنا أكرهه عندما يشدني إليه أو يأخذني إليه. au dépourvu il me surprend، على حين غره ويفاجئني. je le méprise de tout cœur، أحتقره من كل قلبي. et je lui veux tous les malheurs، وأريد له كل المصائب. je vivrai bien isolément، سأعيش بشكل جيد في عزلة. car il me pèse énormément، لأنه يثقل كاهلي بشدة. de plus ma bourse en souffre tant، بالإضافة إلى ذلك فإن حقيبتي تعاني كثيرا. et ma santé en a autant، وكذلك صحتي. إذا ندوزو جو كومبرون، يعني أفهم. جو لي لو تكست، جو regarde les images، يعني أقرأ النص وألقي نظرة على الصور. إذا جو résume le poème en une phrase، يعني ألخص القصيدة في جملة واحدة. إذا رجعنا للقصيدة، يعني القصيدة كتتكلم لنا على مساوئ الهاتف، يعني مساوئ الهاتف، كيفاش أن هاد البويت كيتشكى من الهاتف، يعني كيكرهو لأنه مبقاش خلاه أنه يعيش في هدوء، يعني لا في الحياة اليومية ديالو، لا في الصالة ديالو، وكيفضل أنه يتخلى عليه، يعيش بسلام وهدوء. يعني الخلاصة ديال النص أو ديال القصيدة هو مساوئ الهاتف. إذا غنديرو لي نيجاتيف دي تليفون. يعني مساوئ الهاتف. et tu pour au contre le téléphone portable pourquoi، يعني هل أنت مع أو ضد الهاتف، لماذا؟ إذا أنا بالنسبة لي يعني أنا مع الهاتف، لأنه واخا عنده دي كونفينيون راه عنده دي زافونتاج، لأنه واخا عنده سلبيات راه عنده إيجابيات بزاف. إذا غنديرو جو سوي avec le téléphone. car tout comme
il a ses inconvénients, convénients. Et il a de nombreux avantages. B هذه B nombreux avantages. Je suis avec le téléphone car tout comme il a ses inconvénients, il a de nombreux avantages. يعني أنا مع الهاتف فبما يعني لديه سلبيات فإيجابياته كثيرة. نزل السؤال التالي. Le téléphone peut être noyau. C'est le cas où il te dérange. يعني ممكن أن يكون الهاتف مملا. ضع قائمة بالحالات التي تزعجك فيها. إذا الحالات يعني هو اللي قال كاتب القصيدة يعني lorsque nous prions ou bien lorsque nous conduisons. يعني lorsque nous prions يعني عندما نصلي ou bien lorsque nous conduisons. يعني عندما نصلي أو عندما نكون يعني نسوق السيارة. j'enrichis mon lexique. إذا عندنا هنا hier يعني هي détester يعني كراهية أكره. hurler يعني يصرخون. crier très fort يعني يصرخون بصوت عالي. la galure situation désagréable travail pénible يعني عمل مضني وشاق. vivre en paix vivre tranquillement يعني عيش بسلام يعني عيش بهدوء. j'écoute la diction des professeurs يعني أستمع يعني إلى قراءة الأستاذ. je lis silencieusement le poème et je réponds aux questions de compréhension. أقرأ القصيدة بصمت وأجيب على أسئلة الفهم. je lis la première strophe d'une manière expressive يعني أقرأ المقطع الأول بشكل صريح. إذا احنا قريناها. je cherche à qui s'adresse le poète يعني أبحث إلى من يوجه الخطاب الشاعر. إذا يعني هذا الشاعر يعني كيوجه الخطاب لكل واحد كيستعمل الهاتف يعني à tous les utilisateurs de téléphone إلى كل مستعملي الهاتف. à tous les utilisateurs de téléphone. je cite de quoi elle parle. يعني أقتبس على ماذا يتحدث عنه يعني le poète.
الهاتف، يتحدث عن سلبيات الهاتف. إذا نديرو il parle des négatifs du téléphone. Ou bien des inconvénients des téléphones. يعني سلبيات الهاتف. Je relève dans le poème deux adjectifs qualificatifs et deux adverbes. إذا هنا يعني غنخرجو من البويم جوج نعوت وجوج ظرف زمان ولا ظرف مكان ولا ظرف حال. إذا غادي نديرو هنايا. إذا adjectif عندنا fort، عندنا pratique، adverbe عندنا avant، عندنا quand، يعني ظرف أزمنة هادي. Je dis bien le poème. يعني أقول جيدا القصيدة. Je lis la deuxième strophe، أقرأ المقطع الثاني. Je réponds aux questions de compréhension، يعني أجيب على أسئلة الفهم. Je lis la troisième strophe et je réponds aux questions، يعني أقرأ المقطع الثالث وأجيب على الأسئلة. Je lis tout le poème et je souligne les rimes. Je compte combien il y a de syllabes dans chaque vers. إذا je souligne les rimes، يعني لي غيم في البويت هو يعني هي القافية اللي كتكون ديما هي الاخر. يعني هنايا هذا فيغ، يعني هذا كنحسبوه فيغ يعني كامل فيغ يعني بيت، والبيت كيكون عنده قافية في الأخير. إذا القافية اللي عندنا هنا هي تيك في هذا البيت. هنايا يعني جات هنا براتيك، هنا بروبليماتيك، يعني هذا وهذا ريم. ستان غيمان. هنا هادو تا هما ستان غيم، يعني هنا مون، هنا مون، هنايا كون، هنا افون، هنايا prière galère، هنا prend surprend، هنا court malheur، هنا isolément énormément، يعني كاينه هنايا. إذا هنا غادي نسطرو عليهم. هنا طون، هنا طون. إذا هادو هما لي غيم اللي كاينين في القصيدة. Je compte combien de syllabes dans chaque vers، يعني خاصنا نشوفو شحال من مقطع في كل بيت. إذا هنا يعني قطعتها، عندنا العنوان فيه 6 والأبيات كلهم راهم فيهم 8. هنا 8، هنا 8، يعني 1 2 3 4 5 6 7 8. إذا يعني كل بيت فيه 8. غنخلي لكم هنا هاد التقطيع ديال البويزي يعني في صندوق الوصف، نخليكم مقطع هكذا. Je tiens compte des remarques de mes camarades، يعني أراعي ملاحظات أصدقائي. Je corrige la diction de mes camarades، أصحح أسلوب رفاقي. هنا je retiens il y a 8 syllabes dans chaque vers،
C'est un poème régulier en octosyllabes. يعني هناك 8 مقاطع لفظية في كل سطر، في كل بيت. إذن هذه القصيدة منتظمة في المقاطع. إذن هذا الشيء اللي كاين في الصفحة 188 189. إن شاء الله نتلقاو في صفحة قادمة بحول الله. والسلام عليكم.